بلے ہوتمان ءِ نک ہشک بوتگ ءَ ءُ آ چہ ہوتمان ءَ دور روان ءَ، تہاری ءِ بارے جوڑ بوان ءَ۔ بس ہمینچک ءَ کہ آ گار بوگی ءَ، چہ چماں اندیم بوگی ءَ، آ اوشتات، دیم ءَ ترینت ءُ ہوتمان ءَ را چارتی۔ ہوتمان ءَ کہ آئی ءَ را اوشتگ ءَ دیت، تہ چم ئے سک دات۔ ہوتمان ءَ گمان بوت کہ شر اِنت، انسان ءِ چم زوت نہ مراں۔ ہمے دمان ءَ کسے گوانتگ ءَ چیک دیگ ءَ کہ دراہ گوست نہ، تہاری ءِ بارے جوڑ بوت۔ تہاری ءَ دراہ پلکت۔ ما جامی۔ ادا کس نی، ادا ہچ نی۔ گجا! گناہ۔ چی کنگا ادا؟ منی دل ءَ گپے ہا۔ باندا درائے۔ درا۔ کے شما؟ من ترا دو شکر کجا؟ عبداللہ کجے؟ چم نا چم۔ ریک دیما پیداک۔ منو ما مانگا۔ بکشے من، بکشے من۔ چیا داشتا؟ جامی، جامی، جامی۔ منو۔ من ترا گوشاں، بگوش عبداللہ کجیں؟ بکشے منا، بکشے منا، چیا داشتا؟ تئی ہیال ءَ ما عبداللہ ءَ درگیت نہ کناں؟ تو مپتا مرے۔ عبداللہ کجے؟ کوٹ ءَ۔ عبداللہ شمئے زامات شما پٹگا ئے؟ من ترا گوشت من نزاناں عبداللہ کجیں۔ من نزاناں عبداللہ کجیں۔ غنی۔ جا من نزاناں عبداللہ کجیں۔ من ترا جست کو عبداللہ کجیں؟ اناں نا۔ گڑا۔ او منو! منو! منو جنگل بزے گار بے! مچی! او منو! منو! او منو! منو جنگل بزے گار بے! منو تئی پت ہبر کا، کجا بیتے تو؟ منو! او منو! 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 او منو! بوشت، بوشت، ترا درگیجاں۔ منو! منو جنگل بزے گار بے! منو! منو تئی پت ہبر کا، کجا بیتے تو؟ او منو! اللہ منا در گپت نکا۔ منو! مچی ٹپتگا۔ او منو! لالا عثمان۔ لالا عثمان۔ عبداللہ، عبداللہ، جنگ ہما مردم بکن کہ جنگ ءَ سگت کن۔ عبداللہ، مرگ دلیریں مردم ءَ را کشت نہ کن۔ عبداللہ، عبداللہ، منی پت ءَ مدام گوشتہ، مرگ ءَ گندئے پشت مہ دئے۔ من پت ءَ گوشگ لوٹاں، عبداللہ ءَ تئی گپ نہ زرت۔ جامی۔ ہاں۔ تئی دل ءَ ما پورت دیگ ءَ گون ایں؟ او۔ بس ایں۔ تو مرگ کتہ پہ کندگ ءَ۔ نہ کندے نوں۔ بہشتی۔ ہاں۔ شما منا چیا گون ئے؟ پورت دیگ ءَ۔ بچا۔ بچا۔ ریک دیما پیداگیں۔ ہاو، من بلے زانت ریک دیما کہ تو باریں چہ کجا چار پچک چہ تمبوے اڈل دا۔ من بلے زانت ریک دیما کیت۔ چے کتیں؟ تو جاگہ یل دات نہ کو و من ترا۔ ہاو، تو پدا مرچی منی ریش و بروت ہوں وتی ہرجاں جتاں۔ اڑے ظالم، خدا زان کہ تو پیسرا سردو گنوک تے۔ کہ؟ سردو کنوک۔ کمو کمو آ بر باز بازا کشی۔ چک دنگ چک، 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 بم بم بم، چک دنگ چک، چک دنگ چک، چک دنگ چک، چک دنگ چک، بم بم بم۔ باز بازا سکا بجنی۔ کمو کمو آ بر باز بازا کشی، من دنیا گشی، گنی گنجا گشی۔ کمو کمو آ بر باز بازا کشی، من دنیا گشی، گنی گنجا گشی۔ گنی گنجا نو نامے؟ تو گنی کٹ کتے؟ ہیر بی، اگاں پیر مبی۔ گنی گنجا گشی، من دنیا گشی، گنی گنجا گشی، گنی گنجا گشی، گنی گنجا، گنی گنجا۔ جامی من جان شوداں۔ چے؟ شی آپ جند مانے تو کجا جان شودے؟ گنجا۔ ہاں جامی۔ تئی دل ءَ من کدی مراں؟ من جان شوداں۔ منی دل ءَ ما ہما روچ ءَ جنگ بئیں کہ مرزا یکے ءَ را گوشی کہ جنگی آں۔ بلے مرزا مارا چیا کوشارینی؟ منی پت ءَ مدام گوشتہ، جنگول ءَ کہ مقصد مہ بی، آ جنگ بی۔ منا مترسینے، من جان شوداں۔ بلے ما پت ءَ گوشگ لوٹاں۔ من جان شوداں، من جان شوداں، من جان شوداں، من جان شوداں۔ من پت ءَ گوشگ لوٹاں کہ من جان شوداں۔ اللہ، چونیں وشکیں آپے۔ گنجا، ترا چدو شرتریں آپ نہ رسی۔ بک بور منی چک۔ اے گنی گنجا ءِ بک۔ ہیر بی، اگاں پیر مہ بی۔ ابا، مرتاں، اللہ، مرتاں۔ ناہار، وتارا بچار و تلاوگا بچار۔ شگرے من ڈنا نہ کپتاں۔ منی کجا کجا آپ نہ شتا۔ ہاں جامی، تو شباریا کورے۔ پلے داشتا تو، پلے داشتا۔ ہیر بی اگاں پیر مہ بی۔ تو وشو بم بیے۔ چی بو، چی بو؟ جامی، ما ہچ نہ کتا۔ ما ترا جست کو کہ تو چیزے کتا یا انا؟ انا نا؟ گڑا گنجا۔ اللہ، ما مرتا، ابا ما مرتا، منا کوکر چارتے، منا چونا کنا دیکھ برا۔ ہاں۔ کجا ئے؟ کارا بگو۔ بے بھروسہ، نہ کشاں ترا، ترسی ترا؟ کارا بگو۔ شر، مولدادی پارما ئے؟ زانئے گڑا جست چیا کنئے؟ حسین سنگتاں بے حال نہ کن۔ مرزا ءَ لوٹتا ترا۔ کدی؟ اشتاپ نہ ایں، ہر وہدی گشئے بیا۔ سر باں۔ دنیا گوشی، منا گنی گنجا گوشی، مچا منا چو، انون ترا من گرک کناں۔ جامی ءِ پشتا شو کنے، اش۔ شمئے مرگ و منی بدنامی۔ او گنجا۔ اللہ ابا، من مرتاں، منا مکنے چو، من شمئے ہمبراہاں۔ ہو، پدا کہ سہب ءَ مردم پاد اتکاں، آہانی ملک ءِ سرا ظالمیں بادشاہ ءَ ارش کتگ۔ اے جہانی لشکری ات۔ ظالمیں بادشاہ ءَ ہمک نیمگ ءَ کہ چم شانک داتاں، ظالمیں بادشاہ ءِ پوج اوشتاتگ ات۔ ہلک ءِ تہا مہلوک ءَ گرز، اسپر، زہم، وڑ وڑیں سلاہ و اسباب اتاں۔ پریستان ءِ مردم درا حیران اتاں۔ دوشی کہ مردم وپتگ اتاں، آزادیں ملکے، آزادیں مردم اتاں۔ بلے مروچی کہ روچ ءَ ٹک داتگ ات۔ عثمان، او عثمان۔ ہاں، ہاں ملا۔ یک دو روچ ءَ چہ رند شہر ءَ رواں۔ دنتاں درد ءَ، ڈاکٹر ءَ پیش داراں۔ ترا چیزے پکارے؟ منا؟ نا۔ پدا سہبا کہ مردم پاد اتکاں، آہانی ملک سرا ظالمیں بادشاہی ءَ ارش کتگ۔ گڑا پدا؟ گڑا پدا کس بادشاہ ءِ دیما نیت۔ درا پشتا کنزت۔ منی پت ءَ برات نے و من ءَ سیاد ہم نے۔ تانائیں مردم ءَ دست مجاں، گٹ ءَ لوپ بی۔ ایشی ءَ من زوراں ادا ایر کناں۔ اے گنجائے کراس۔ ایشی ءَ من پدا زوراں۔ تو چو چے چارگا ئے؟ ایشی ءَ من نوں پاکٹ کناں۔ اے کوئین اے۔ من جناں ایشی ءَ کراسے، اے اودا پاکٹ بی۔ کوئین لگی ایشی ءَ، آ اودا پاکٹ بی، اے گٹی بند بی۔ ترا منی سرا باور و نہ کن، بلے ہدا زان من راست گوشگایاں۔ اے گنجائے شاہ۔ نرو۔ تو زندگی ءَ کوئین برتہ؟ جامے اوں زان نرو۔ اسٹرائیکر ءَ چست کن۔ لکیر سرا ایر کن۔ مجیڑ۔ ہچ مجیڑ۔ دل ءِ گپاں بزور۔ دل ءِ گپاں زیراں۔ اے کوئین ءَ نئے۔ ترا کیا گوشتگ کہ لیب ءِ مستریں گیٹی ایں؟ بے ہیال بو کہ کوئین ایں۔ جامی بے ہیال نہ بی۔ اے عام گیٹی ایں۔ کوئین ءَ ویلیو مدے۔ اے کوئین ءَ نئے۔ شاباش۔ بگر اسٹرائیکر ءَ۔ بدار اسٹرائیکر ءَ۔ بجا اسٹرائیکر ءَ۔ جامی۔ ہاں۔ کوئین نشو۔ لعنت ایں کوئین ءَ۔ روگا ئے ملا؟ ہاں۔ شپ ءِ نیما روئے؟ ہو۔ راہ اوں دراجیں، اگاں انوں در میایاں، سہبا اسپتال ءَ سر نہ باں۔ ریک مزنیں، دراجیں، گار نہ بئے نا؟ اناں، کسانی ہمدا گوستہ، ریک منا پجا کاری۔ چونائی ءَ تئی گپ راست انت۔ ریکا درائیں راہ گار و گور کتگ انت۔ نوکیں مردمے ادا بہ سر بوت نہ کن۔ ہئو ملا، بلے مردمے ءَ کہ سر بوگی بہ بی، آئی ءَ کس داشت نہ کن۔ پدا کدی کائے؟ زانگ نہ بی۔ بوت کن ڈاکٹر دنتانے آسناں بدل بکن۔ بلکنا یک دو ماہ روت۔ یک دو ماہ روت۔ منو ءَ سلام کن۔ وعلیکم سلام۔ چو من کسی بے قرار مبی، چو من کسی بے قرار مبی۔ دل سوچی دپا، دل سوچی دپا توار مبی، چو من کسی بے قرار مبی، چو من کسی بے قرار مبی۔ کمو دیما رند بدار۔ شما ہمدا بئے، ما میرزا ءَ گنداں کایاں۔ مارا نہ برے گوں؟ اناں۔ جامی، بیا منی سنگت۔ من ءَ سنگت نے۔ ترا ترے مرچاں۔ اے گپ من ءَ تورت، بلے دگہ روچے۔ جامی، منی پت ءَ برات نے، من ءَ سیاد ہم نے۔ زر رستاں ترا؟ او میرزا، زر حسین ءَ عبداللہ والا کارا چہ ساری داتگ اتاں۔ عبداللہ زوت سیر بوگ لوٹگایا۔ کم بخت ہرابیں مردمے نہ، کمو ریس بوتگا۔ کار چی ایں میرزا؟ من ءَ چیا لوٹتا؟ ترا ڈنا حسین لپاپہ ءَ دا۔ مردمے یا مال رسینگیاں؟ لپاپہ ءَ پچ کنے تو وت سہی بئے۔ نام کئے؟ پمیشکا تو من ءَ دوست بئے۔ گپ ءَ تو زوت سرپد بئے۔ کجا نشتہ؟ چے کتگے؟ مرچاں تو جست باز کنے۔ ڈن ءَ ترا حسین لپاپہ ءَ دا، چیزے لپاپہ ءَ مان، دگہ ترا حسین گوشی، ایندگہ تئی وتی سرایاں۔ من شت کناں میرزا؟ جامی، منی پت ءَ برات نے، من ءَ سیاد ہم نے، حق دل ءَ تئی پت ءَ برات نے، بلے ترا سیادے ہا۔ من شت کناں میرزا؟ تئی سیاد کجا نشتہ، کجا نشتہ؟ گل ءِ زمین ءَ، ہمودا کہ جامی پیدا بوتہ۔ جامی، ہمے جنین تئی چی ایں ترا؟ مات ایں۔ چم ناں، چم ناں، چم ناں، چم ناں۔ چم پیش داروکیں مردم من ءَ ہچ دوست نہ بی۔ درآیگ ءِ وہدا دروازگ ہم سکا مجن۔ دروازگ ءِ سکا جنوکیں مردم ہم من ءَ دوست نہ بی۔ دروازگ ءَ من پروشت کناں، بلے دروازگ ءِ پروشگ ءَ من ءَ وتا نقص بی۔ تئی پروشگ ءَ من ءَ ہچ نقص نہ بی۔ درا، درا۔ باندا درآیگ کپی۔ غلام محمد ءِ بازار مئے شمئے تہا کس ءَ نہ دیستہ۔ تہنا یک گونڈیں نقشہ ئے۔ او چیزے جست پرس کنگ ءَ پد معلوم بوتہ کہ رودرتک ءِ نیمگ ءَ۔ وتی وتی ضرورت ءِ چیزاں بزورئے، رندا پدا مگوشئے کہ منی پلان چیز پش کپتہ۔ نا، بے فکر بو۔ من برے وتی ماتا حال دیاں، پدا ہرچی تو گوشئے من ہما وڑ کناں۔ کس حال دئیگی نہ۔ چی؟ چو مکن یار، منی واسطہ دعا کن۔ اے کشت ہونی مسئلہ ئے۔ ترا گوشت کس حال دئیگی نہ، گڑا کس حال دئیگی نہ۔ کار چی ئے؟ عثمان غلام احمد ءِ بازار ءَ نشتہ۔ گناہ۔ میرزا ءِ گپانی نہ منگ۔ مطلب جاہلی۔ جی میرزا۔ جامی مرچاں جست باز کنگیں۔ من میرزا ساری ءَ گوشتگ ات، بلے تو زانئے ایشی ءِ پت۔ مردم جست دو ٹیمبا باز کن۔ یکے وتا ترم خانے بکنت یا و ترسا گار بہ بیت۔ ترس میرزا جامی ءِ کرا نے، کمبخت دلا سک تکڑا ایں۔ مرچاں وتا ترم خانے کنگا ایں زناں۔ سرائے بو، بچارے او منا حال دئے۔ شر میرزا، بے فکر بو۔ باز شپاں چہ پد۔ دل گوشی برو کلگا بچا وتی منو ءَ لوگاں، بلے گواتیں روگ نہ بی۔ منو من باندا کایاں۔ ابو ماتی مرتاں۔ اے دو روچیں ظالمی ءَ گاڑی ءَ سوار کتا۔ رو کی رو، رو کی رو۔ جامی۔ ہاں۔ اے غلام محمد ءِ بازار کجیں؟ نون جواب ہم نہ دیاں واجہ۔ گنجا۔ ہاں۔ من مرگا ہاں۔ منی بارگا جہندم بمر۔ بہشتی۔ من ہچ نہ گوشاں، من مرتگاں۔ بہشتی تو گپے زانے، چو کہ جامی ءَ لانک بستہ مارا کارے کنگ کپی۔ چہ کارے؟ جوڑہ جوڑہ ای مگون ءِ آرڈر دیگی۔ مگون؟ اے ظالم کہ چو لٹ کشانے، مارا ماتیں کہ مگون پشت بکپی۔ من جامی، جامی۔ بہشتی، برنہ درآیگی ایں، غلام محمد ءِ بازار ءَ سر بوگی ایں۔ برنہ۔ پدا درآیگی ایں؟ جامی، تئی ہیال ءَ مارا زاناں جاپان ءَ جوڑ کتہ؟ من گوں مردم شپ ءَ گوازینی گڑا۔ ہاں، درکپیں۔ منی دل ءَ تاں سہب ءَ ما کریم ءِ باگ ءَ سر بیں۔ کریم؟ من ءَ حسین ءَ حال داتہ کہ کریم ءِ پت ءُ پیرک چہ غلام محمد ءِ بازار ءَ لڈتگ ادا آباد بیتگاں۔ کریم وتی بازار ءِ نزیک ءَ سوالی ءِ باگ ءَ کار ءَ۔ منی دل ءَ سہب ءَ ما اے باگ ءَ درگیجیں۔ درگیجیں؟ انگہ در نہ گپتہ؟ بہشتی۔ ہاں۔ مگون۔ گنجا۔ ہاں۔ ایشی ءَ ہچ آپ مان نی۔ ہمودا بوشت، آپی مان بی۔ تو ہنچو گوشے، ہاں؟ کے اے شما؟ چی کنگا ادا؟ انہ شما وتی پت ءِ باگ کتا، شما ادا یلے؟ شما چو آتکگے ادا؟ پلا دور کتا یا گدی پترتگے؟ واجہاں، اے مردمانی گوشاں موری نوا۔ شمے ہیالا من ادا وکگاؤں؟ شما سرپد نبے؟ من شمارا پیش داراں۔ کجے من لاڈ؟ کجے من لاڈ؟ سر کوٹ کتا کہ بیا ورگیں۔ ادا لاڈ نی، نوں چون کنے؟ چی گوتو؟ نوں اے چادرا گٹا کشن کن۔ من گڑا شتوں۔ شما چا نہ ورے؟ شیرچا؟ جامی؟ ہاں۔ شکر گاراں۔ ہمدا باں۔ ادا نہ ہاں، من زاناں کوراں۔ گنجا، تو ایشی وڑے بکن۔ شکر کجاں؟ من ترا گو شکر کجاں؟ وتارا مکوشاریں، بگو شکر کجاں؟ من گوشاں گنجا بکشی، اے چو نگوشی گوں۔ اڑے بابا، ایشی دپ کہ بستہ، اے چون گوشی شکر کجاں؟ اچھا، معاف کن۔ شکر چائیدانی پشتا ایراں۔ اگاں شما من بلے، من چائے گرادگا سک زبراں۔ بس، زیادہ پری نہ، مارا مردم کشگ ء زر رسی۔ اگاں مارا غلام احمد ء بازار ء روگی مہ بوتیں، قرآن بگی من ترا مپتا کشتگا۔ بلے غلام احمد ء بازار گاریں گرکیں۔ چے گوشے جامی؟ غلام احمدی بازار؟ جامی، اے سوالی ء باگ کجا بی گرکیں؟ نزیک بی، کسی ء جست کناں۔ چاہ تیار بوتہ؟ انگہ کجیں؟ چاہے نئے، گوشے سوالی ء باگ ایں۔ کئے بزاں کجا ایں؟ منی زاناں، منی زاناں، منی زاناں۔ چے؟ سوالی باگ کجا ایں؟ سوالی باگ کجا ایں؟ نہ کنے، کجا ایں؟ ہمدا کہ شما اوشتاتگے، ہمدا کہ شما اوشتاتگے۔ مطلب، اے سوالی باگ ایں گڑا؟ تو کئے؟ سوالی ئے؟ اناں، من سوالی باگ ء بچک۔ نام کئے تئی؟ کریم، کریم منی نام ایں۔ منا ہوش نہ کانت کہ منی پیرک کدی غلام احمد ء بازار ء چہ لڈتگ و من نزاناں غلام احمد ء بازار کجا ایں۔ بلے منی پت مدام غلام احمد ء بازار ء کسہاں کاری۔ تئی پت مارا سوج دات کن کہ غلام احمد ء بازار کجا ایں؟ اناں، آ سر ء وت نہ ایں۔ آ وتی چکاں پجارت نہ کن۔ آ شمارا چون سوج داں کہ غلام احمد ء بازار کجا ایں؟ منا یاد ایں، ہردیں کہ منی پتا غلام احمد ء بازار ء نام گپتا و آ روچا منی پت سک گل بیتا۔ گڑا مارا کئے سوج دات کن کہ اے بازار کجا ایں؟ نزاناں۔ ملا۔ ملا؟ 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 آؤ، ملا۔ لہتے روچ ساری منی پت ء چارگا اتکگا۔ وہدے منی پت ء کرا نامی گپت، گوشتے من پلانی ء چکاں و غلام احمد ء بازارا چہ اتکگاں۔ ہما دمان ء منی پتا پجا آورت و ما درو ابکہ بیتیں۔ ملا کجا ایں؟ عثمان ء باگا داشتگی۔ سیادے ہمودا کارداریں۔ عثمان ء باگ کجا ایں؟ من شمارا پیش دارانی، بلے من وت نیاہاں، دور اچ شمارا نشان دیاں۔ غلام محمد ء بازارا چیا روگ لوٹت؟ حال دئیگ المی ایں؟ ہئو، اودا باز وقت بی کس نشتہ۔ شما چیا روگ لوٹے؟ شر، مارا سرکارا پرماتا کہ ما اودا برویں۔ دگہ مارا کجا تامبل کن کہ ما چو ذلیل ببیں؟ چیزے شوہاز کنگ لوٹے، تہمبل و لوٹی۔ اصلا گپ اش انت کہ من سرکار ء نقشہ ڈپارٹمنٹ ء آں۔ اے مئے انجینئرنگ سیکشن ءَ ایں۔ انجینئر عبدالغنی۔ اے مئے ڈرائیور ایں، بہشت خان۔ شما کہ اتکگ ات ئے، گاڑی انجینئر ءَ گون ات۔ او، اصل ءَ اش ایں کہ راہ سک دور ءَ۔ او پدا دو سئے جاگہ ءَ ما گار ہم بوتگیں۔ ادا تک رسگ ءَ۔ بلے بلائیں ڈرائیورے، بلے اشیں کہ انسانے، پمیشکا عبدالغنی ءَ دو سے جاگہ ءَ چارتگ ءُ دم داتہ۔ شر۔ غلام محمد بازار ءَ چیا روگ لوٹ ایت؟ سرکار پرچہ شمارا راہ دیگ ءَ انت؟ ما ہمے ہبر ءَ اتاں، بلے واجہ ءَ انچیں گپے جت کہ مردم کمو ٹگل ات۔ سرکار اصل ءَ غلام محمد بازار ءَ دیمروی دئیگ لوٹی، ترقی، ڈیولپمنٹ دئیگ لوٹی۔ غلام محمد بازار ءَ روڈ بہ بی، بجلی او کاروبار بہ بی، غلام محمد ءِ بازار دنیا و جہان ءَ نام بہ کشی۔ روڈ، کاروبار، بجلی، دیمروی۔ او، بوت کن، بوت کن۔ غلام محمد بازار ہمینچو دیمروی بکن کہ شمارا وت باور مکن کہ اے مئے بازار انت۔ مارا نوں باور انت۔ غلام محمد بازار مئے بازار نہ انت۔ مطلب؟ مطلب مئے بازار نہ انت۔ ما دیر ایں۔ وتی لوگ، وتی زمین، وتی ہاک دگرانی کرا کم کم ءَ بہا کتاں۔ گڑا کجام مردماں کہ آیاں زمین بہا زرتگاں؟ کجی آں کہ غلام محمد ءِ بازار ماں کاگداں آیانی نام ءَ؟ آ باز مردم نہ آں۔ آ درستیں زمین یک مردمے ءَ زرتگاں۔ بیدے۔ بیدے؟ عثمان ءَ۔ آئی ءَ کئی کرا بہا کتہ؟ کسے ءَ۔ عثمان ءَ باز جاگہ نی غلام محمد ءِ بازار ءَ۔ گونڈیں لوگے و پیشگاہے۔ بلے آئی ءَ بہا نہ کتاں۔ آئی ءَ مردم جواب کتاں۔ پمیشکا غلام محمد ءِ بازار انگہ عثمان ئیگ انت ہم۔ ہم؟ دومی مردم کئے؟ مرزا، ما دراہیناں وتی لوگ، زمین مرزا ءِ کرا بہا کتہ۔ مرزا ما ندیتہ۔ ہمائی ءَ کہ مئے کرا جاگہ زرتگ تاں۔ ہمائی ءَ گوشت کہ مئے سیٹھ ءِ نام مرزا ایں، آ شہرا نشتہ۔ عثمان کجا ایں؟ انگہ ہمودا نشتہ؟ غلام محمد ءِ بازار ءَ؟ کجا رو؟ لنگ چونائی ءَ روگا کنٹ باں۔ لنگ؟ عثمان لنگے؟ لنگے؟ کدی؟ کدی لنگ بوتہ؟ کسانی ءَ بیماری ءَ گے پادی ہشک بو لٹانی سرا ایں۔ عثمان ءَ ہوش کن تا لٹانی سرا ایں۔ لٹ آئی ءِ کمک کن، آئی ءِ باسک کن، آئی ءِ ہمراہ۔ بلے منی دل ءَ آئی ءِ جند تہنا یک چیزے ءِ ہمراہ ایں، غلام محمد ءِ بازار ایں۔ ہما ہاک ءَ ما دراہیں مردماں سرپد کت، وس کت۔ یل دئے اے جاگہ، ادا دراہ لڈگا آیاں۔ بلے آئی ءَ داشت۔ بلے آئی ءَ بازار یل نہ دات۔ گڑا اے وہد ءَ غلام محمد بازار ءَ بس عثمان نشتہ، یوک، یکتانہ؟ ہئو، من کہ وس کو بیت گوں، گڑا منا گوشتے۔ اے زمین ءَ مارا رودینتہ، اے زمین ءَ مارا ورنا کتہ، پیریں دراہ ہمدا کلاں۔ من نوں ہم ہمدا کل۔ شما وتی قبراں بہا کت کنے، بلے من نہ۔ من پدا وا مردمے نہ آں۔ لنگے آں، دگرے محتاج۔ کجا برواں؟ کجا کپان و پرشان بباں؟ اے زمین ءَ انچو وہدا منی بار سگتہ۔ نوں گڈی وہدا ما ایشی ءَ دگا دات نہ کناں۔ من مرت کناں، بلے وتی بازار ءَ یل دات نہ کناں۔ شما درہیناں یل دات و دات کہ؟ نہ، ما ہمودا بوتگاں۔ من ءَ 10، 11 روچ بی من یل داتہ۔ روگ ءَ چہ ساری ما مشک آپ کو۔ بازار ءِ لوگاں چہ ما ورگ ءَ و تمبو ءَ مچ کو، تاکہ آئی ءَ ڈن ءَ روگ مہ کپی۔ تمبو ءَ؟ اوتمان زاناں وتی لوگ ءَ نہ نشتہ؟ اناں، کجا نشتگ؟ دراہیں لوگ، کاپر، دری گپ جن۔ ہما مردمانی یاداں گیجاں، ہما مردمانی یاداں پریناں کہ آہاں بازار یلہ دات۔ آ مارا شمشت کناں، بلے من کجا و پدا منو؟ منو ہم ہمودا ایں۔ اے منو کئے؟ منی جنک ایں۔ کجا ایں؟ ما ہما روچ ءَ کہ مئے لوگانی بہا زورگ ءَ مردمے اتکگ ءَ، ہما روچ ءَ ما گوہری تپاگے ما۔ اصل ءَ منا باور ایں کہ منو غلام محمدی بازار ءِ ہما اولی چک ءَ کہ ساہ ئے دات، بلے بازار یل نہ دات۔ من چون یلہ دات؟ بس ہما ایں، عثمان ءَ گمان بی منو نہ مرتہ۔ گنوکے بختاور۔ گنوکے آں ما، زانے؟ ما چون غلام محمد ءِ بازار ءَ سر بوت کناں؟ من شمارا گوشاں گوں۔ یک یک جاہ و چیدگے من شمارا گوشاں گوں۔ اگاں راہ بزانے دور نہ ایں، اگاں راہ مزانے۔ گڑا دور بی، باز دور بی۔ ہئو، بلے شما شپی بدارے، چو شما گار بے، سہب ءَ ماہلہ درائے۔ من پہ عثمان ءَ کمو چیز گون کناں گوں، بریگ گوں۔ او پدا۔ او پدا؟ عثمان ءَ دیرے نوکیں مردم نہ دیتہ۔ شمارا بگندی گل بی۔ مارا گندی گل بی۔ او، ترا باز یادی کتا۔ او بڈی و بارے سلامی کتا۔ او بگوش، بگوشی کہ منوئی ہم سلام کتا۔ باز سلام کتا۔ واہ جامی، چون ٹہینت تو دوشی؟ عبدالغنی انجینئر۔ گڑا سرکار ترقی دیگا ایں؟ نزاناں۔ منا حسین ءَ گوشت کہ ہرکس ترا جست کن ہمے پیم بگو۔ ہو؟ من گوشت تو زاناں ٹہینتہ۔ منی کارے نہ انت۔ بہشت ہان، اے شومیں حسین ہم زان۔ بہشت ہان۔ گنجا۔ ہاں جامی۔ عثمان ہما یکیں مردمے کہ غلام محمد ءِ بازار ءَ جاگہے ءَ۔ اگاں آ بمری، کجام ہم وڑ ءَ بمری، غلام محمد ءِ بازار ءِ تہنا یک مالکے بیت۔ مرزا۔ مرزا گندے مارا زمین چنڈے بداں۔ مارا گندے زمین چنڈے بداں۔ جامی ءِ کسانی ءَ چہ ہمراہیں دنیا ءِ سلیں عادتے گوں۔ سگریٹ، چرس، شراب، بے ایمانی، کشت ءُ ہون، ہرچی کت کن۔ مرزا، من ہم گنجا زاناں۔ اے کجام وہدا چی بکن، کس زانت نہ کن۔ بلے مسئلہ ایش انت کہ اے جامی ءِ ہبرا نا ہبر نہ بیت۔ ہر کس بہا بوت کہا مرزا، بہا زوروک لوٹی۔ گڈ۔ ہر کس بہا بوت کن مرزا، بہا زوروک لوٹی۔ بہشتی وت نزاں چی کنگایاں۔ بزگ وت سرا گونیں۔ مردمے کہ دیما مریتے گڑا دلی سارت بی۔ بلے تنے وہدی ایشی ءَ مرگے ہم نہ کشتہ۔ مرزا، اے ایشاں پہ ناما گونیں، اے مئے کار اتک نہ کن۔ جامی ءَ تکڑائیں مردمے کشت نہ کن۔ جامی ءَ انچیں مردمے کشت کن کہ کسی وہم و گمانا مہ بی۔ او کدی کدی او کسان کسانیں مردم بلاہ بلاہیں کار کناں۔ ہاں جامی۔ غلام احمد ءِ بازار نزیک ایں۔ ریک ہمیشیں بندات بوتہ۔ ٹکری ءِ روگا رند گاڑی یلہ دئیگ کپی۔ بازار ءِ چپیں دستا اتمان ءِ تمبو ایں۔ ہئو، ملا انچو گوشتگا۔ گڑا؟ نبی، من جتے نہ کناں۔ من زان جامی، ملا ءِ گندگا رند تو ہمائیں وانگ وانگ ئے۔ ہرچی کنئے وت ئے بکن، من جتے نہ کناں۔ منی جناں جامی، منا جنگ کپی۔ اصل ءَ پت ءِ ترانگ ءَ گیجی۔ ہما زمین، ہما زمین ءِ پاسبان۔ چے مصیبتے! مدام گوشتہ، منی پت ءَ برات نے، برات نے۔ مدام یکے در کئے، یکے نہ یکے منی پت ءِ برات بی۔ نبی گوما، گوما نبی، من جت نہ کناں۔ اگاں ما نہ جاں، مرزا مارا جاں، او عثمان ءَ ہم۔ پمشکا جامی، عثمان جنگ کپی۔ او جنگ کپی، جنگ کپی، جنگ کپی۔ اشے، اشے، اشے عثمانے، اشے، اشے عثمانے۔ عثمانے، اشے، اشے عثمانے، اشے عثمان، عثمانے۔ برین! جند ءَ چے کوشارینئے وتی؟ جامی گنوک مبو۔ جامی! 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 جامی گنوک مبو۔ گنجا، من نہ تچاں گوں، ایشی ءَ مسوت کا۔ ادا کس نی، ادا ہچ نی۔ کجا اتک و گنوک بو؟ مردم ریکا گنوک بی؟ عثمان! او عثمان! عثمان! من گوشاں گنجا ایشی ءَ بگر، ایشی کشت مارا پہ تچگ۔ ایشی ءَ ملا ءَ پٹرول وارینتا۔ ادا کس نی، ادا ہچ نی۔ جامی! جامی! ہنچو کہ تو گوشتگا ہما وڑیں۔ جامی مٹ بوانیں۔ سرا برائیں۔ اصلا منی دلا جامی ءِ پت انگا جامی ءِ تہا زندگیں۔ آہستہ آہستہ وتی پت ءِ جند بوانیں۔ گڑا؟ تو پکر مکن۔ عثمان مری۔ جامی اگاں پشتا کنزے، من عثمان ءَ وت جناں۔ شاباش، شری ہمش انت۔ بلے جامی اگاں سک گنوک بو و گوشتے یکے ہم دست مجنتے گڑا؟ یک گپے پکا ایں۔ عثمان مری۔ ہر حسابا مری۔ اگاں جامی دیما آتک، گڑا؟ گڑا؟ گڑا جامی ہم مری۔ جامی ہم جنگ بی۔ کئی جاں؟ من۔ منی جناں۔ گنجا، اے کئی جاگہ ایں؟ من نزاناں۔ یکیا بستہ۔ شریں مئے شپا گوازینی۔ جامی کجیں؟ تمبوا ایں۔ تچگ ءِ وڑا نہ ایں۔ ایشی مارا کشت۔ اے چون تیزیں زاناں؟ گنجا، منی دلا گپے ہا۔ چے گپے؟ اگن تو جامیا حال نہ دیئے، گڑا گشانے گوں۔ حال نہ دیاں۔ منا حسینا ٹیلیفون کتگا و گوشتگتی۔ جامی شمارا کوشارینی۔ ہئو، تو چون زان؟ ترا ہم بلکے؟ ہئو، منا ہم پونی کتگا۔ ہما شپی کہ ما ملا دیتگا، ہمائی ءَ رند۔ اصلا منی دلا مرزا مئے سرا مردم داشتا۔ ہئو۔ جامی پدا آ شپی۔ گڑا؟ دانکہ جامی ہوشیں شر، اگاں نہ بو۔ گڑا جنگ لوٹی۔ زاناں ما جامی ءِ گلامیں؟ برزا درو ما گونیں؟ جہلاد کہ ما ای پوک دپائیں؟ عثمان چونائیا مری، مرزا چو یلہ نہ دنتے۔ ما وتارا چیا بکوشارینیں؟ مئے بدلا جامی و عثمان بمراتاں۔ من وتی ماتا چورا نہ کناں۔ بزگ منا مگندی، دلوارگ بی۔ مئے بدلا عثمان بمرات۔ بلے بہشتی، کار کپتا ترا عقل اتک ہم کجا؟ اش! مرگ چو ہپتار ءَ دیما اوشتاتا۔ نوں کہ عقل نیئے، گڑا منی پرسا بٹے ورگا کئے؟ منی پت مدام سرکار ءِ گوما اڑتا، جنگ ءَ کتا۔ او گوشتگے کہ زمین گلامیں، لاوارسیں، بزگیں، جنگ المی ایں۔ منی پتا مدام گوشتا کہ جنگ اے واسطہ مکن کہ جنگ ہلاس بہ بی، اے واسطہ بکن کہ پد تئی پشپداں جنگ کم و کمتر پشت بکپی۔ من وتی پتارا مدام گوشگ لوٹت، ابا، منی پت، من تئی پشپداں، من جنگ کناں۔ پما جنگ کم بیت یا نہ، من جنگ کناں۔ بلے من اے گپ گوشت نہ کت۔ آ لوگ ءَ بے نہ اتک۔ مدام کوہاں بوتہ۔ منی مات ءَ دائم شپ تہار ءَ نام گپتہ، کسہ آورتہ۔ کسہ ءِ تہا مردے دائم ءَ وتی زمین ءَ گوں دشمن ءَ جنگ ءَ بوتہ۔ ڈش، ڈش، گڑ، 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 گڑ۔ بوم، بوم۔ یک شپے من وتی مات جست کت۔ من گوشت، اے مرد ءَ چک است؟ گوشت ئے، ہو۔ من گوشت، چکاں مات است؟ گوشت ئے، ہو۔ پدا من جست کت، اے چک ءَ مات ءَ کئے لاپ داں؟ گوشت ئے، زمین۔ ہو۔ تو چون زانت؟ باز براں اشکتہ۔ یک روچے پت مئے چارگ ءَ اتکگ ءَ، مات ءَ درستیں دریگ دروازگ بند کتگ اتاں۔ اولی برا من وتی پت دیستگ ات۔ پت ءَ سئے مردم ہمراہ، دراہاں تپنگ گون ءَ۔ من جست کت، تو منی پت ئے؟ گوشت ئے، ہو۔ من جست کت، اے کیاں ترا گون ءَ؟ گوشت ئے، زمین ءِ چکاں۔ زمین ءِ چکاں۔ من جست کت، مئے کیاں منی پت؟ تئی پت ءِ براتاں۔ او پدا پت جنگ بوت۔ ہمے یکیں شپے دیستگیں مرد، پہ زمین زندگیں مرد، ہما مرد کہ من آئی ءَ حال دئیگ لوٹگ ءَ اتاں کہ من جنگ کناں، داں آ جنگ بوت۔ من مدام پدا پت گوشگ لوٹ ات کہ من ہمودا پش کپتگاں کہ تو من ءَ یل داتہ۔ ہما تہاریں شپ ءَ، ہما لوگ ءِ تہ ءِ یکیں بان ءَ، ہما ساعت ءَ کہ تو گپ ءَ ات ئے، من ہمودا پش کپتگاں۔ من پت ءَ گوشگ لوٹاں، من پت ءَ حال دیگ لوٹاں کہ من ہمودا پش کپتگاں، من ہمودا پش کپتگاں، من ہمودا پش کپتگاں۔ تو پرچا حال نہ دات کہ جامی ءِ پت جنگ ءَ جنگ بیتہ؟ جامی ءَ ترا حال دات؟ اناں۔ گڑا؟ من جامی ءَ نہ جناں گوں، منا کار نے۔ مرضی انت تئی، من وتارا نہ کوشاریناں۔ من گنوک نیاں۔ منا وتی گنوکی قبول ایں۔ من تئی و جامی ءِ کرا ہچبر مردمے نہ آں، بلے من جامی ءَ دگا دات نہ کناں۔ جامی ءِ پت دلا کاری، مرچاں مردم دیوالاں، سنگ جنے شر، سر جنے شر، مانا یک۔ مرچاں مردم دیوالاں۔ بہشتی، کار کپتہ ترا عقل اتک ہم کجا؟ جامی! جامی! بیا، بیا، بچا عثمانا۔ ادا ہرچی بوتا، ریکا چیر ترینتا۔ ریک زاناں آ شپی ء روچا دیما اتکا۔ او اوتمان سہی نہ بوتا۔ بلے اگاں ادا ہرچی بوتا، ریکا چیر ترینتا۔ اگاں اوتمان تمبوا بوتا، گڑا آ چونائی ء شریں ما و نہ کشت۔ اگاں وت مرتا۔ گنوک مبو جامی۔ اوتمان مرتا۔ اوتمان مرتا جامی۔ پت ءِ جنگ ءَ رند کس مئے کرا نیاتک۔ کس ءَ جست نہ کت کہ ما مرتگیں کہ زندگیں۔ مات ءَ دگرانی لوگ ءَ کار کت۔ روچ شپ الا بلا دکا داتاں۔ و من دائم چم دروازگ ءَ سک داتاں، مرچی باندا منی پت ءِ برات کایاں۔ بلے انچو کہ سال گوزان بوتاں، من سہی بوتاں کہ من جامی منی پت ءِ برات نہ۔ یک ماتے استا کہ مدام شپ تہار ءَ کسہ آورتے۔ کسہ ءَ دائم مردمے پہ وتی زمین ءَ دشمناں گوں جنگ ءَ۔ مات ءَ مدام گوشت، تئی پت ءَ چو گوشتہ، تئی پت ءَ اے وڑ گوشتہ۔ او ما ہم ہیل کو، منی پت ءَ مدام چو گوشتہ۔ مات کجا بو؟ انگہ زندگیں، گل ءِ زمین ءَ نشتہ۔ گڑا کدی ریں آئی چارگ ءَ؟ من نزاناں۔ پہ آئی ءَ ما ہما روچ ءَ مرتگ اتاں کہ وتی زندگ بئیگ ءِ واستا نیک و بد نہ چارت۔ او پہ زر ءَ ہر چیز ءِ سودا جنگ ءَ تیار اتاں۔ بس چہ ہما روچ ءَ منی مات ءِ دل ءَ من مرتاں۔ من مات ءَ ہزار رند ءَ گوشت، کجا منی پت ءِ برات؟ کجا اتاں ہما وہد ءَ کہ مارا پہ نان ورگ ءَ نیست ات؟ گڑا تئی مات ءَ چے پسہ دات؟ بے ہچ نہ گوشت۔ منا چہ لوگ ءَ کشت ئے، ہما ئے من ءَ دیستہ۔ من ءَ یاد ایں کہ یک رندے من زر لوگ ءَ روان دات، منی زر واپس کت انت ئے و من ءَ پیگامے کت۔ منی چک پہ وتی مات ءَ جنگ ءَ آں، پہ زر ءَ نہ۔ من انکس چکانی مات پہ تئی زر ءَ نہ کپاں۔ تئی پت ءِ برات زمین ءِ بزگی ءَ بگیشاں، پہ تو کایاں، پہ وتی چکاں کایاں۔ اگاں وتی پت ءِ براتاں درگیجگ لوٹ ئے، زمین ءَ درجاں۔ دراہ ہمودا زندگ باں۔ یا ہمودا کل باں۔ چو اتمان ءَ۔ چو اتمان ءَ۔ من نوں زاناں، اتمان منی پت ءِ برات انت۔ بلے زندگ نہ انت، بلے آئی ءَ جامی زندگ کت۔ بلے آئی ءَ جامی پدا زندگ کتگ۔ جامی، اتمان، اتمان، جامی۔ ہلو۔ حالاں دے۔ اتمان مو۔ شاباش، جامی ءَ ہچ چست و ایر نہ کو؟ نا، جامی ءِ وسا ڈن ءَ۔ گڈ۔ بس شمارا زر لوگا سر باں۔ کدی واپسی ایں؟ زانگ نہ بی۔ مطلب؟ جامی جست کنگ لوٹی۔ جامی جست کنگ لوٹی؟ جامی ءِ پت ءِ زمین نزاناں۔ مرچی درائے۔ مرزا ءِ حکم ایں۔ منا جامی ءَ پیغام داتگ ءَ، مرزا ءَ بگو ترا جواب ایں۔ مرزا ءِ حکم ءِ حد ہمودا ہلاس بی کہ غلام محمد ءِ بازار بندات بی۔ بس! مرگا زرتا نوں جامی۔ ما وت ہم ریکا رستگاں۔ اگاں ما جامی گاڑی ءِ پشتا نہ بست، گران نہ کت نیاو گڑا؟ من گوشاں میا، تو جامی ءَ بندے یا نہ، منی گاڑی ءِ پشتا تو بستگ و مردار مبے۔ گنجا! آواز جہل۔ برو مرزا ءَ بگو، اگاں تو غلام محمدی بازار ءِ نام گپت، رندا نہ پہ تو نام پش کپی، نہ غلام۔ گاڑیاں، گاڑیاں، گاڑی پیداکاں۔ چینکساں؟ دو۔ بازار ءَ ساری دارگی اَنت۔ روچ برکت بیگ ءَ چہ ساری ما اُرش نہ کنیں۔ بلے کایاں۔ سرپد نہ باں۔ یا اللہ، شنگ بئے۔ مجنے منا، من بزگاں، مجنے منا، من شو سنگت نہ بوتگاں، مجنے منا۔ جامی، جامی وتی پاداں کپاں، منا مجن۔ جامی ما بزگاں، جامی، جامی، جامی۔ منی پت ءَ مدام گوشتہ، مرگ ءَ گندئے پشت مدئے۔ شما ہرچی گوشئے بگوشئے، بس منا توبہ ایں، توبہ ایں، اللہ مرزا ءَ گرک بکنات۔ گنجا مجنی، گنجا مجنی، گنجا حسین ءَ مجن۔ من بزگاں، مجنے منا۔ حسین ءَ من وت جناں۔ کئے؟ ملایاں۔ ملائیں۔ بیارے۔ شما ہمائی ہمدا ئے؟ اللہ شمارا سلامت کنا۔ من سک دلوارگ تاں، باریں عثمان چون بی۔ اصلا علاج ءَ کمو دیر بوت۔ ڈاکٹر ءَ داشتگا۔ بہشتی، برو وتی جاگہ ءِ سرا، راہ چاراں بکن۔ عثمان کجیں؟ مو۔ چون؟ کیا کشت؟ ماریا وا؟ اللہ مرزا ءَ تباہ کنا، گرک و گار کنا۔ مرزا ایں۔ آ مرزا۔ جامی، منی پتا برات نے۔ مرزا، منی پتا برات است کہ تو انگا غلام احمد ءِ بازار ءَ سر نہ بوتگئے۔ کدی داں نہ باں۔ چنت داں کدیگا تو انچو شپ روچ کنے؟ تانکہ زندگاں۔ شر، گڑا وڑے کنے ترا اے بری۔ تو وتی زور جتا مرزا، ہما کہ تئی پشتایاں ہمایاں پرما۔ جامی، من وتی کوٹی ءِ چپ ءُ چاگرد ءَ سیاہیں گد ہمے واستا جتا کہ ایشی ءِ پشت ءَ نشتگیں اسپیپوش گندگ مہ باں، بلے مرچی ہماہاں منا اے کلاہ داتا کہ من ترا حال بدیاں۔ جامی، تو ہلاس۔ گاڑیاں، گاڑیاں۔ چنکساں؟ بازاں، بازاں اے چکری جامی۔ دوراں نزیکاں؟ دوراں تنگیا۔ دوست آڑا ہوریں بازاں۔ وتی وتی پوزیشن گرگی آں۔ یک جاگہ بیگی نئیں۔ شنگ بئیناں۔ مئے طاقت و آیانی کمزوری غلام احمد بازاریں۔ ما اے ریک و بازاراں یک یک ءَ زانیں۔ آیاں تانا نقشہ ءَ گوں۔ نقشہ یک زمانگی ءَ مارا ہوں گون ءَ۔ برنے۔ ملا۔ ہاں جامی۔ تو وتا ہمدا بدار، اتمان ءِ کرا۔ اللہ ہیر کن۔ ملا، ملا تو؟ ہئو، من، مناں۔ ترا کہ آ شپے من باگا دیت، من زانت تئی گمانا بی۔ ما ہما شپے جندا مرزا ءَ فون کو، حال دات کہ اے جامی مامی کاری چیز نیاں۔ مارا تو دگا دات و دات، بلے عثمان بچارتے۔ کجا عثمان؟ ہما گنوک؟ دراہیں بازار ءَ وتی زمین داتاں، بلے بہا نہ کت ہمے گریں عثمان ءَ۔ منا گوشتی، ما زمین ءِ چکاں، ما زمین ءَ یل دات نہ کناں۔ یک برے منی دل ءَ گو، ہمودا گٹے گراں، زہرے دیاں، تیرے جنانی، بلے مرزا ءَ داشت منا۔ گوشتی، چو مہ مرے، بلا مردے بی۔ پمشکا یک برے من بازار ءَ گوں لڈتاں، بلے من پدا اتکاں۔ پدا اتکے؟ عثمان ءَ باور کتگا کہ پہ تو پہ آئی ءَ اتکگئے، بلے تو پیسلہ کتگا، پیسلہ کتگا۔ کہ من عثمان ءَ جناں، کشاں آئی ءَ۔ من عثمان چہ بازار ءَ کشے، تمبو من ریکا انچیں جاگہے ءَ جا ریکی بار بداں۔ ہما شپا کہ من عثمان یل دات، تمبو ءِ نیم ریکا ءَ۔ ہو من اشکتگا، ریکا یک دو روچا رند باز گوات بی۔ ریک تمبو ءَ چیر ترینی۔ عثمان مری و بازار ءِ مردم ہم عبرت گراں۔ اتمان کہ وت مرگا، گڑا مرزا مارا چیا گوشت کہ بکشے؟ درا ہمے مرزا ایں۔ مرزا نام۔ اصل ءَ مرزا ءَ را من گو، ہما ایں اتمان ءَ غلام محمد ءِ بازار ءَ داشتہ۔ بازار ءِ مردم لڈگا پشومان اَں۔ آہانی دل نرم ترانی۔ اگاں اتمان زوت مہ مری، گڑا اتمان ءِ قربانی بازار ءِ مردماں زوت بازار ءَ با۔ بس! مرزا اشتاپ کو۔ شما مپتا گٹا لوپ بوتے۔ زمین ءِ چک۔ ہون باز رچگ ءَ ایں۔ آٹیگ ہم جواب دئیگ ءَ ایں۔ ہما شپی تو گوشتگ ءَ کہ مرزا مردمے راہ داتگ ءَ پہ زمینانی بہا زورگ ءِ واستا۔ ہما توئے؟ او۔ منی پت ءَ مدام گوشتگ ءَ، چیز کہ سک نزیک ءَ بئے، گندگ نہ بی۔ منی پت، پہل کن، چیز سک نزیک ءَ اتکگ ءَ۔ چے رسترا؟ وسرا وت مرتے؟ زمین، زمین، شما گنوک ایت، بیا بکوشارے وتارا۔ تو اتمان، اے درا گنوک ایت۔ پہ ادے مرگا۔ چے رسترا؟ منی مات، منی مات روچے نہ روچے سہی بی کہ جامی پہ زمین ءَ مرت۔ گڑا ہمساہگ زراتون ءِ لوگ ءَ روت۔ آئی ءِ نماسگاں مچ کن، پدا کسہ کاری۔ پہ زمین رپتگیں مردمانی کسہ ءَ کاری۔ پدا نام گیت۔ منی پت ءِ، اتمان ءِ، بہشتی ءِ، گنی گنج ءِ۔ او بوت کن منی ہم نام ءَ بگی۔ او بگوشی جامی۔ منی پت ءَ تہنا یک گپے جتا جامی۔ ہر کس ءَ تیر جنئے یا کارچ، پکا بکن موہ یا نا۔ جامی۔ گاڑی پیداک۔ منی پت ءَ مدام گوشتہ، مرگ ءَ گندئے، پشت مدئے۔ من پت ءَ گوشگ لوٹاں، من پشت نہ دات۔